Hêva baş temaşevanê hêja. Îro 12 hêwa kevike hesab bike. Ha ravda kevukane. Manel manel bîne. Ew tên texlî. Ara 12 tebaqê em hatî dişeme em hatî avdanê. Em ê bica Xelkî çi çi nîne. Racanên me. Şabî ve bige. Donasa seyû jî xwe xwe la ob sewê de bi. Em nikoyî qoyî bigerîne tu zanî cih nîne. Racanê sor. Ayla bereketê. Racanê sor. Aslında gelişi li vala çar çoça. Bala te xweş e. Tîşkor e. Û Ancak çırak geliş, başka geliş nasıl? أنا نستهنا والدتنا أبو أبو بجان سور بجان سور قلم و تاکه بجان سور بجان سور نه چه به بیبه راست چه بزن فایده نکه شخوا بیبه ما بجان ما راست باش شد. بجا با ما چوه سعی بجان ما راست باشن. بلند مشخوا هی زهل بن اوین همیش که زهل بن یه پاهیزینه یه دیشگه هدی هدی هشکل بن و بی ما باشم بی ما یه پی و هی همجی که با جان راشو بی به بش بیاد دو سه روزا مجی که لا بچ زر ببن سه چهار روز دی بچم بلا امه نگازی کیف شخوا بی به ما تمامن و جا دیجا مگو اون چالستونه چین او کردن اون سیوری و دلمه و قاپی تازنه بجان میراش تازنه بجان میراش هفکه ماشالله های تزبا پیونه آه همولی نده بنیش خواه خواهی همین ماشالله گرگن و با جانن و برای سه روز ما تیاخواجی که ایو امجینا که برای پشکه زخته تجرید پیونه دوام من والدین هنج تجرینا آوا مجهات بنی آوا مجهات بنی هم آوا خواه بهوری همه جاها خواجه آبی جا خود ترکه ذوق ذوق خوش حتی خوالی مزید که ذوق خوشه. قبل پاوزه سرده ده و مجانه سو ماشالله مجانه سو اما چه پیوه به همه که کجا تا دو سه روزو شقدکاره بود بخواه بکره سوز با پاسته ماسته خوشم اونجا چکتی سفر او سوزه باشه یعنی حشیناتی ها هی باشه بلکه زیادی کتی بم هنو لحاظه اوین که چگه پاس ما چوندینه معلومه او ده نبین. Ew in welî zer bîn. Hûn yê tên bî zer nebîne. Çi li voj xwe li erdê bi, çi li vir erdê bi, bigihîşt lotiyê hûrîltê ev qetaha boş e. Heta vê erdê oflî bidê welî malê me me nekoyî em doro bêxîn bin ve hon qirşo bêxî bin ve ne hesabî yanî derfetê me tuneyîn gel bûr bîn û cihê me tengî hon hon me hon me nê dor bêxistin qirş bêxistin bin ve o hûlî neltot a Peki ev. Ne a. Ne ev dawç. Ev dawç. Ela veli mana usulove usulove veli me guta ve fara be ve ve ceh ve fara be ve mu do be xebinda ve mu qırşo be xebinda. Çile ve bineveş o ve bigiş hariye bigê veli Kobeco o bocona suje hulîne. Ve yek. Ev boş e. Ev de du. Ev sê. Öyle bereketi. Ve gidecek gitse. Evet şu. Sabi kuyu bine. Şu. Ve peşlik. Evi binehen oldu. Ha. E. Abi con ne bu? Berajı da sorun E mana همه خرانم. قوی بینا و بخی. همیش خواه خرانو بن. لی بلی ما نکف ساخه چته مالا ما اولیه. ام نو بجی همیه خرابه لی و مف دانشگاه خرال بخصوات. خودت قوی نینی هاش طرف هجه هیلا برکتی هیلا بولا تاول امریکی داو بمینی چهار روز دی یه خراب هاتش که دمه هه هیلا برکتی هیلا برکتی اون صابی اف اف راحتی او نحسا زونتی ها. اون که نبن 800 داره انا بزی کیلو گیزه ها کا بگه کجی؟ نه تا هیما نکشوند از هم تا تقریبا بیزیل وی ما راست ویلا برکتی ویلا برکتی و جه هگی هوری نبات و هشیم به هوری گرد دوام بکرد گرگه کچه اب ها. حقا نسل آب چه حریوش گرتی؟ اه Yok yok. نه قطع ورتی خون ما هم چپ کی شکیب رو تو کی کچش گیر ودا او جنل خو چرا من اینه ابدا خلاص يجي بك او هات شو انا صاب Bayağı bir ki bu niye hem? خدا نعيشه برانا ما ده برای خی بنکش گفتون خی بنکش او ده تمیز خود خود سابق قوه ما هندگی میگو از از بجتا پوش میگو از بجتا پوشت که بینا چون گو به حاله شقوی شقوی زیده ایشالا اکه بگه بابا نه حتی نه خب حتی دور بادو Bike. کیجگه Buna bir کیجه Ha. فکر بنوی Dibine ji haşin. که بنوی ببینه Haşine jibe. های بنوی خونه بی ببراو بنوی Bunu xon abi. Tamam. Ve de kontrol kend. او لفت دوی سوی تازه بده امه و استوب رهیلی صابی وجی نکن از بیجه از بیجه از بیجه تازه کشک امه دل و هلی هو ایک دیجه ایلا برکتی Hı. Milyonlarca kız. نه والله امه دل و هلی Buna bak ne hara. حلو توزنا. Em nabêjin li vir axê girtî be ew ji deh liva li vir ew ji normal e. Ew bereketê ew kêlûtî heye salî. Yola çıktım Mardin'e düştüm senin derdine. Ve öyle de hay nodu. Çi? Peki her binê de ha. Xwedê tacî pîvera. Çi bijî Xwedê quwe ew quwe hem dige. Ne te ne puşit engi engi tu bazı puşiti. Bi tu biji nana ne. Bi o dil vel de vay de can. Ha ha. De canavarana no. Ya ez bu ki tiko xwa. O hali bu puşta nodu. Ne hava dil vel. Dil bu puşta. Xati keda. Ah. O ne? No hanzaringi xwadi. Ev bijiji biki bi. Cana hela. Ekor مجبوری که خود نودی ها. Ekor xwe ندانسته بنه و او دیه و مجبوری تو دونیز نفمشویت مجبوریه başka çare منی. جیوی آسیا جو. صابي هو في الفهج فكي كور في رسول. كنت حبوني حبيبي. نو تشم نو تشم دعنا تيكم. وهلا بدي بدي خدش قبل تجيب بينه ودوي دقيق سخان ويو فيها باش كيبلو تو هي ابشي بي صابي حق صوت توزا هش قبل تجي قعم تريكي انك كيبلو تو كيش لو توزا بخواش ب كيف جيني و وقت مقنجر كان حق صوت توزا جاي ما يك شوي بهش صوت لا کجا از چه خگی هنو الورا بجا بجتا کو هلا بقول بني دبا مش بينا كي وها بجا بجتا كو بوجون ويدي بجا كو بوجون صابي من ساعتا دو مگواز خوی خوا دو هتل که جو صابي به خواب ده وانا ده عندي مگو خیه مگو خیه ايوه نعم صابي اف حمید چونو دد موغن خو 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 چونو دیما خود صاحب باناتون کوی بده همش کن ما نوا خانه چون دینا بله ولا ابلو می ایلو جوتش لی نکه ما نم گوته شف او ایلو جوتش تولی نکه به افندی چولی که او جو ماش بینن فکر حلوی توزن خود هنر او اکتیش او اکتیش آتا گو کنگ همه قوه گجی اوشترا قوه و صابی گو کنگ همه قوه گجی کی اوشترا قوه قوه قوی پیت اه صابي انزو مشو ما كل ما هوش مشو خانه متفق تفكر مش هذا فاك يو يو مش شو سعيد البجيك بين خفاك والله تقوى بي صعب لازم اجفيشير لا صبي صبية بصعب gerek tu gurona ve xwe biçi. نام دی ویدیو جام جوری هولی بچینن اصولو اوه هونه جی خوی گارانتی هونولی چکی هونه جی خوی ولی جی نه من يوم نخواهی تم نوتس هرا هو وده وده هوری بده که هرا تا گور وده هوری پی دست خواه دیب که بش موصلش خواه صابي اوها بابو افش کلوی پده هی هش اوه ایک دیجا صابی بختمه بختمه صابي حق و طوفا تا چگو نو نو هو هر خبره بلاوین و ارته دبن ها او هر خبره نه والله اددو گهر ورا خفا وريسو من وش خبره نو و پشدی بپیجیت تمام یا طوف یا طوف و بپیجی ولی وی و و پچکی ولی بپیجی تزونی و ایک دیجه. Sabî hovayek dîjan bînek. Bucu xwedê pocon pocone su tune be hayat nîne. Sabî. Eh. Ez te re qoyê tejî. Şixwe evqa evqa 17 18 kêrûtî hene. Ku bico me çi dijî ki. 18 kêrû 17 kêrû şixwe tî hene. Ji bilî vonê hûrî re xwe nîvî moyî soxla. Ne esasê quwegê dî hebiyo mu quwî ve bibiyo mal. Mu val ke puşeto de nebaşe. Mu quwê xwe bibû quwê xwe bîn. Ne sabî. Şixwasa 15 were 16 tî hene. 17 17 tî hene.